ۋاي ئايرىلغان ئېقى ئايدۇ بىلىنگەن، ئاللا بىلىنگەن. ئاۋۇ بىرگە يەمدۇر جان. جېمى مۈشكۈل ئۈچۈن ئىمكان پەقەت ئەقىل، ۋاي ئەقىل بىلەن پەمدۇر. ئىگەم يارى ئابى ئاي ئۆلمەيدىغان كىم بار يا؟ ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئەرك تېلېۋىزىيەسىگە خوش كەلدىڭلار. بۈگۈنكى ھايات شاھىتلەر سۆھبەت پروگراممىمىزدا كانادادا ياشاپ تۇرۇۋاتقان پېشقەدەم ئۇيغۇرلىرىمىزدىن ئابدۇسالام ئەپەندىمنىڭ ھاياتىنى سىلەرگە تونۇشتۇرۇپ ئۆتىمىز. دىققىتىڭلار ئېكرانىمىزدا بولسۇن. مېنىڭ ئىسمىم ئابدۇسالام. مېنىڭ دادامنىڭ ئىسمى ئابدۇسەمى قارى. بىزنىڭ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭكى ئاتۇش شەھىرىدە تۇغۇلغان. 1950-يىلى 11-ئاينىڭ 15-كۈنى شۇ ئاتۇشنىڭكى شۇ مەشىت كەنتىدە تۇغۇلغان مەن. مەن 7 يېشىمدا، 57-يىلى باشلانغۇچ مەكتەپكە كىردىم. 57-يىلى باشلانغۇچ مەكتەپكە كىرگەندىن كېيىن، 58-يىلى كوممۇنا دەيدىغان بىر ئىش بولدى ئۇ يەردە. يېمەك-ئىچمەكنى شۇ ئاشخانا دەيدىغان بىر يەرگە يىغىۋېلىپ، 40، 50، 60، 70 ئائىلىنى بىر تاماق بېرىدىغان بىر ئىشلار بولدى. مەن شۇ 8 يېشىمدىن باشلاپ شۇ كوممۇنانىڭ تامىقىنى يەيدىغان ئىش بولدى. ئۇ 3-4 يىل دەۋرىسى ئىدى كوممۇنا. ئۇ كوممۇنادا ئاساسەن ناھايىتى ئاخىرقى كۈنلىرىدە ئاچارچىلىق. ئاچارچىلىق ئاساسەن 60-يىلدىن باشلاندى بىز ئۈچۈن، شۇ بىزنىڭ باي يەرلىرىمىزگە، ئاتۇشقا. 60، 61-يىللىرى ئاچارچىلىقتا نۇرغۇن ئادەملەر ئۆلىدىغان، قولۇم-قوشنىلىرىمىز ئۆلىدىغان ئىشلارنى مەن ئۆز كۆزۈم بىلەن كۆردۈم. مېنىڭ بۇ بالىلىق دەۋرىم ئەمدى بىر خۇشاللىق بىلەن ئۆتمىدى ئەمدى. بىرىنچى، كوممۇنىست خىتايلارنىڭ زۇلمى بار خەلققە. ئىككىنچى، ئاچ قالىدىغان ئىش بار. ئاچ قالىدىغان ئىش دېگەن ئادەمنىڭكى ئۆلۈپ كېتىشىنى، يەنى ئاچلىقتىن ئۆلۈشىنى كەلتۈرۈپ چىقىرىدىكەن. قولۇم-قوشنىلىرىمىز، تونۇش-بىلىشلىرىمىز، ھەتتا يېقىنلىرىمىزدىن تارتىپ ئۆلۈۋاتقان ئىشلار كۆزىمىزگە كۆرۈنگەن. ئۇ 12، 13 ياش بالىلاردىكىن ناھايىتى ئېچىنارلىق بىر ئەھۋالنى، ئېچىنارلىق بىر مەنزىرىنى كۆرگەن بولىدىكەنمىز. ئۇنىڭ شاھىتى بولدۇم، ئۇنى كۆرۈپ چوڭ بولدۇق بىز. شۇنداق بىر دەھشەتلىك كۈنلەرنى كۆرۈۋاتقان بىر دەۋرىمىزدە، 62-يىلى مېنىڭ ئاتام ئابدۇسەمى قارى ھاجىم بىلەن ھاجىمەمەت قارى ھاجىم دەيدىغان تاغام بار، مېنىڭ ئاتامنىڭ ئىنىسى. بىر ئائىلىدىن بۇ ئىككىيلەننى قولغا ئېلىپ، ئەكسىلئىنقىلابچى دەپ قولغا ئالدى ئەمدى. ئۇ زاماندا بۇ غۇلجىدىن، غۇلجا چۆچەكتىن بۇ نېمىلەر، بىزنىڭ مىللىتىمىز سوۋېت ئىتتىپاقىغا قاچىدىغان بىر ئىش بوپتىكەن ئەمدى. ئۇنىڭغا چاتتى، يەنى شۇنداق ئويلاشلارغان ئىش قىلىپ، بىز ھېلىقى شۇ بىزنىڭ ۋەتەندە بىرىنچى نومۇرلۇق گۇمانلىق ئائىلە ئىكەنمىز. كېيىن چوڭ بولۇپ مەن چۈشەنسەم، بىرىنچى نومۇرلۇق گۇمانلىق ئائىلە ئىكەنمىز. ئۇنداق بولۇشى، مېنىڭ چوڭ دادام ئەمەت خېتىپ ھاجى دەمۇللام شۇ ئاتۇش سىدىق بۇغراخان مەدرىسىدىكى باش مۇدەررىس. بىزنىڭ ۋەتەندە بىرىنچى نومۇرلۇق دىنىي ئالىم ئىكەن. شۇنداق بولغانلىقى ئۈچۈن ئۇ بىزگە تەبىئىي ھالدا، بىز خىتاينىڭ نەزىرىدە ئەڭ چوڭ گۇمانلىق ئائىلە ئىكەنمىز. شۇنىڭغا قارىتا گۇمانلىق ئائىلە دېگەن سەۋەبلىك، دادام ۋە تاغامنى شۇ 62-يىلى قولغا ئالدى ئۇلارنى. مەن ئەمدى 12 ياشلىق بىر بالا ئەمدى شۇ زاماندا. مېنىڭكى باشقا ئىنىلىرىم، سىڭىللىرىم بولدى، كىچىك ئۇلار. لېكىن بىزنىڭ ئائىلىمىزدە ئەمەت خېتىپ ھاجى دەمۇللام ياشى چوڭ ئادەم، چوڭ دادام. ئەمەت خېتىپ ھاجى دەمۇللامنىڭ ئائىلىسىدە شۇ مەن ئەمدى بىر ئەر كىشىنىڭ ھېسابىدا 12 ياشلىق بالا شۇ مېنىڭ زىممەمگە شۇ ئۆينىڭ قاتتىق قۇرۇق ئىشلىرى ماڭا قالدى ئەمدى. شۇنداق بولۇپ، ئۇ 65-يىل قىشلىق دادام ۋە تاغام تۈرمىدە يېتىشقا مەجبۇر بولدى. چوڭ ئانام بىلەن مەن ئاساسەن ھەر كۈن دېگۈدەك قارا دەرۋازىنىڭ ئالدىدا ئۇلارغا بىر نان بېرىمىز، ئاش بېرىمىز دەيدىغان بىلەن تۇرىمىز. ئۇ نان ئاشنى ئالمايدۇ تۈرمىلەر. ئېلىش قانۇن يوق. بۇ پىستانى كۈنى بىر 20 مىڭ ئالىمىز دېمەيدۇ، لېكىن شۇ يەردە سەل ئىنساپقا كەلگەنرەك بىر تۈرمە باشقۇرىدىغانلار بىر كەچ تەرەپتە، يا ناماز دېگەن نامازشام ئارىلىقلىرىدا شاپۇر-شۇپۇرلا بىر تاماق ئېلىدىغان كۈنلەر بولدى، يېمەك-ئىچمەك. تۈرمىدە ئاچ قويىدۇ ئۇلارنى، ئۇنى بىلىپ تۇرىمىز. ئۇ ئىككى نان، ئۈچ نان ياكى تاماق ئەتكەن بولساق، شۇنى كۆتۈرۈپ، شۇ بىزنىڭ، مېنىڭ 12 ياشتىن 15 ياشلىق بولغان ھاياتىم شۇ قارا دەرۋازىنىڭ ئالدىدا ئانام بىلەن دادام بىلەن تاغامغا تاماق توشۇش بىلەن چوڭ ئانام بىلەن باراۋەرمەن. شۇنداق ئۆتتى. ئۇ جەريان ئۇ بەك كىچىك بالىلارنىڭكى بىر نېمىنى بىلىدىغان، ئۇقىدىغان، كۆرگىنىنى ئېسىدە ساقلايدىغان بىر زامان بولغاچقا، شۇ زاماندا بىر ئاتۇشتىلا 500دىن يۇقىرى سىياسىي جىنايەتچى بار ئىكەن تۈرمىدە. ئەمما ئۇ يەردە بىر بازاردا بىر 300 ئادەم يوق. پۈتۈن بازاردا. لېكىن تۈرمىنىڭ ئالدىدا بىرەر مىڭ ئادەم بولىدۇ. ئاشۇ تۈرمىدىكىلەرنى يوقلايدىغان، تۈرمىدىكىلەرگە بىر ئاش-تاماق ئەكەلگەن، كىيىم-كېچەك ئەكەلگەن ئادەملەر بولىدۇ. مەن شۇ قاتاردا 12 ياشتىن 15 ياشلىق بولغان ئارىلىقتا قارا دەرۋازىنىڭ ئالدىدا ھاياتىم ئۆتۈپ قالدى مېنىڭ چوڭ ئانام بىلەن-دە. دادام بىلەن ئانامغا ئاش-نان بېرىدىغان، كىيىم-كېچەك بېرىدىغانغا ھەر كۈنى دېگۈدەك بولىمىز ئۇ يەردە. ئالىدىغان ئىش بولمىغاندىن كېيىن، شۇ ئېلىپ قالارمىكىن دەپ تۇرىمىز. بەزىدە بىر بەختىمىزگە يارىشا ئېلىپمۇ قالىدۇ ئۇ ئىشلارنى. شۇنداق بولۇپ، ئۇ مېنىڭكى ئەھۋالىم شۇ چاغدا ھەممە ئادەمنىڭ ئۆزىگە لايىق دەردى بار. ھەر سىياسىي جىنايەتچىنىڭ ئۆزىگە لايىق بىر سەرگۈزەشتى، ئۆزىنىڭ لايىق بىر سەۋەبلىرى بار. شۇنداق بولۇپ، ئۇنىڭ ئاتا-ئانىسى بىلەن، بۇنىڭ بالا-ۋاقىسى بىلەن مەن ئۇ يەردە سۆزلىشىپ، داداڭ نېمە بولغان، ئاق بولغان، ئاكاڭ نېمە بولغان، تاغاڭ نېمە بولغان، ئۇنداق بولغان، بۇنداق بولغان دەيدىغان گەپلەر ئۆتۈشۈپ، مېنىڭ يېتىلىش ئۇسلۇبۇم، مېنىڭ كىچىك ۋاقىتلىرىمدىكى بىر جەمئىيەتكە قوشۇلۇش، يېتىلىش ئۇسلۇبۇم ئاشۇنداق يەردە چوڭ بولۇپ قالغانلىقىم ئۈچۈن، بۇ تەبىئىي ھالدا مەن بۇ خىتايغا، كوممۇنىستلارغا، خۇسۇسەن خىتايلارغا ئەمدى قارشى بىر ئادەم بولۇپلا، شۇ 15 ياشتىلا يېتىلدىم مەن. 15 ياشتىلا مەن خىتايغا قارشىلا بىر ئادەمگە ئايلاندىم ئۆزۈم. ئۇنىڭ ئۈستىگە خىتاي ئەمدى بىزنىڭ ۋەتىنىمىزنى بېسىۋالغان بىر مەخلۇق ئىكەنلىكىنى مەن تېخى ئۇ چوڭراق ئادەملەر چۈشەنمىگەن ۋاقتىدىلا مەن كىچىك ۋاقتىمدا چۈشىنىپ بولغان. شۇنىڭدىن كېيىن 65-يىلغا كەلگەن ۋاقىتتا دادام بىلەن تاغامنى تۈرمىدە قويۇپ بەردى. قويۇپ بەرگەن بىلەن بۇلارنى گۇمانلىق، ئۇنىڭ ئۈستىگە قالپاق كىيگۈزۈپ قويۇپ، ئەكسىنى ئىنقىلابچى ئۇنسۇر دەيدىغان قالپاق بىلەن قويۇپ بەردى ئۇلارنى. ئۇنداق بولغاندىن كېيىن دادامنىڭ، تاغامنىڭ دۈمبىلىرىدە ئەكسىل ئىنقىلابچى ئۇنسۇر دەيدىغان بىر يازۇدا يازۇ بار. بازارغا چىقسا سوراپ چىقىش كېرەك گۇڭئەنجۈدىن. بازارغىمۇ چىقالمايدۇ ھەتتاكى. ئەمدى بازار دېگەن بىزنىڭ ئۆيدىن چىقساقلا بازار. شۇ يەرگە چىقالمايدۇ. سەن نېمە دەپ چىقتىڭ بۇ يەرگە دەيدۇ. ياكى بولمىسا سېنىڭ دۈمبەڭگە يېزىقلىق خەت قېنى دەيدۇ، سولايدۇ. مانا شۇ ھاياتىم مانا شۇنداق ئۆتتى. ئۇ تۈرمىدىن قويۇپ بەرگەن بىلەن بانا تېپىپلا مېنى سولاپ قويىدۇ. 1 ئاي، 2 ئاي، 3 ئاي، 4 ئاي. ئۇنداق ئىشلارنى كۆردۈم. ئانام، دادام بىلەن تاغامنىڭ ئەھۋالى بۇ. مۇشۇنداق شارائىتتا مەن ئەمدى 67-يىلغا بارغان ۋاقتىمدا، شۇ ۋاقىتتىكى بىر ياشلار، شۇ چاغدىكى بىر، ماڭا ئوخشاش ئاشۇنداق جىلى بولغان ئاشۇنداق ئادەم، بالىلار، شۇ ياش بالىلار خىتايغا قارشى بىر ھەرىكەت قىلايلى دەيدىغان بىلەن ھەرىكەت قىلىدىغان بولدۇق ھەمدە قىلدۇق ھەم بۇ ئىشلارنى، بىر ئىشنى قىلدۇق. ئۇنىڭ ئىچىدە بىزنىڭ مىللىتىمىزدە نادان بولغاندىن كېيىن خەلقىمىز بىر قىلغان ئىشىنى خىتايغا دەپ قويىدىغان بىر كېسەل بار ئىكەن بىزدە. ئۇنى بىز چۈشەنمەپتىكەنمىز. ئۇنى كېسەل، ئۇنداق كېسەل ئادەملەر شۇ دەپ قويۇش ئارقىلىق 67-يىلى ئۇ ئىش پاش بولۇپ قالدى. بىزنىڭ بىر خىتايغا قارشى ھەرىكەت قىلىشلىرىمىز پاش بولۇپ قالدى. 67-يىلدىن تارتىلىپ قېلىپ، تارتىلىپ چىققانلىقىم بۇ يەردە. مەن 67-يىلى 17 ياش ۋاقتىمدا مەن ئۇ تارتىلىپ چىققان ئادەملەرنىڭ، بالىلارنىڭ ئىچىدىكى ئەڭ كىچىكى ئىكەنمەن مەن. ئۇنىڭدىن كېيىن ئەمدى ئۇ بىزنىڭ شۇ 67-يىللىق بىر ھەرىكەتتە، بىزنىڭ ئاتۇشتا بولغان ھەرىكەتتە، بىر 10دەك ئادەمنى كېسىم قىلدى. ئالدى 10 يىل، ئەمدى ئارقىسىنى بىر 3 يىلغا قەدەر 10دەك ئادەمنى كېسىم قىلدى. ئەمما بىر 15 ئادەمنى قالپاق كىيگۈزدى، ئەمدى بىر ئەكسىل ئىنقىلابچى ئەمدى. مېنىڭ ئېسىمدە بار، 19 ئادەمگە كەڭچىلىك قىلدۇق دېدى. مەن كەڭچىلىك قىلغانلارنىڭ قاتارىدا بولدۇم مەن ئۆزۈم. ئەمدى كەڭچىلىك قىلدى، ۋەدە ئالدى ئەمدى. ئۇلارنىڭ ۋەدىسى ئەمدى شۇ بەرگەن ۋەدىلىرى بىزنىڭ ئۆمرىمىزنىڭ ئاخىرقىچىلىق خىتايغا سادىق بولىمىز، خىتايغا، كوممۇنىست پارتىيىسىگە قارشى ھەرىكەتلەردە بولمايمىز دېگەن ۋەدىلەرنى بەردى. مەن ئۇنداق ۋەدە بەرمىدىم، سەن قىلمايسەن، سەن ۋەدە بەرمەيسەنغۇ، ئاقىلەش، ئاقىلەش. دېدى، مەن ئەمدى ھازىرقى ئەھۋالىمدا كوڭچەنداڭ نېمە، گومىنداڭ نېمە، ئۇنىڭغا پەرق ئەتمەيمەن مەن. گومىنداڭ دېگەننىمۇ كۆرمىگەن مەن، بىلمەيمەن. كوڭچەنداڭنىڭ بىر ياخشىلىقىنىمۇ كۆرمىدىم. مەن ئەمدى بۇندىن كېيىن شۇ كوڭچەنداڭنىڭكى ماڭا قىلغان مۇئامىلىسى بەلگىلەيدۇ، مەن سادىق بولامدىمەن كوڭچەنداڭغا يا قارشى تۇرامدىمەن، شۇ كوڭچەنداڭنىڭ مۇئامىلىسى قانداق مۇئامىلە قىلسا، مەن شۇنداق بولىمەن دەپ جاۋاب بەردىم. بۇ مېنىڭ ناھايىتى شۇ پەيتتە مەن تەنقىدلەندىم ئۇ يەردە. مەن 17 ياشلىق بالىمەن. تەنقىدلەندى. مېنىڭ ئۇ گېپىم تەنقىدكە سەۋەب بولدى. سەن نېمە دەپ سۆزلەيسەن، ئەقىلى شەقىلى دېگەن گەپ بولدى. سەن كەڭچىلىك قىلغان قاتاردا، سەن كەڭچىلىك قىلىۋاتساق، سەن نېمىلەرنى دەپ يۈرىسەن دېدى. ۋاي، مەن كەڭچىلىك قىلىدىغانمەن دېسەم، بىر گۇناھ ئىشلىمىسەم. نېمە قىلدىم مەن گۇناھ ئىشلىمىسەم؟ ياكى بولمايدىغان بولسا، گومىنداڭ دېگەننى، سەن يامان كۆرۈۋاتقان گومىنداڭنى مەن كۆرمىسەم، ئۇ ياخشى ھۆكۈمەتمۇ، يامان ھۆكۈمەتمۇ بىلمىسەم. ئەمدى ھازىرقى ئەھۋالدا بۇ كوڭچەنداڭنىڭ سىياسىتىدە مەن بۇنى كۆرسەم، مەن ئاچ قېلىشتىن باشقا ئىشنى كۆرمىدىم مەن ھازىرغىچە. مەن ئەقلىمگە كەلسەم، شۇ كوممۇنا باركەن، قورساق تويمايدىكەن، ھازىرمۇ تويمايۋاتىمەن. مەن بۇنى كۆرۈۋاتىمەن، مەن نېمەڭگە سەن نېمە قىلىمەن دەيدىغان بىلەن مەن قارشىلىشىپ قالدىم. مەن كەڭچىلىك قىلغان سورۇندا قارشىلىشىپ قالدىم. ئۇ كەڭچىلىك قىلغان 19 ئادەم بار ئۇ يەردە. باشقىلار، نېمە؟ باشقا ئادەممۇ بار، ئەمما شۇ 19 ئادەم ئولتۇراقلىق شۇنداق سۆزلەپ. مۇشۇنداقراق ئەھۋالنى كۆرۈپ، ئۇ يەردىكى ئۇ ئىش 67-يىلقى ئەھۋال ئۇنداق ئاخىرلاشتى ئەمدى. شۇندىن كېيىن غەزەپ نەپرىتىم بېسىلمىغان بولغاچقا، ئۇنىڭدىن كېيىنكى ئەھۋالدا داۋاملىقلا. بىر مىنۇت. ھە، سىلىنىڭ بىر 67-يىلقى ئەھۋال ئۇنداق بىر ئاخىرلاشتى. ئۇنىڭدىن كېيىنكى ئەھۋالدا مېنىڭ قارشىلىقىم بولاۋەردى، ئەمدى ئۆزۈم ئىچىمدە، ئىچىمدە قارشىلىقىم بولۇپ، مەن 74-يىلغا بارغان ۋاقتىمدا، بۇ مېنىڭ شۇ جەرياندا قارشىلىقىم بولغانلىقى ئۈچۈن مېنىڭ ھېلىقى، بىز كەڭچىلىك قىلدۇق دېگەن مەيداندا، مېنىڭ ئاۋازلىرىمنى ئاڭلىغان بالىلار، ئەمدى تۈرمىگە كىرىپ كەتكەن بالىلار ئەمدى، بۇ ھېلىقى بىز خىتايغا قارشى ھەرىكەتتە شۇ بىر-بىرىمىزگە كېرەك كېلىمىز دەيدىغان ئۇقۇملار بىلەن تۈرمىدە بولۇپ كەتكەن ياكى تۈرمىدە غايىبانە مېنى تونۇغان ئادەملەر مەن بىلەن دوستلۇق ئورناتتى ئەمدى. ئىچكى جەھەتتە ئۆزى قوسقىدى-دە، مەن ئۇلاردىن خەۋەر تېپىپ تۇردۇم، يا ئۇنداق يا مۇنداق يوللار بىلەن. كېيىن تۈرمىدىن ئەمدى بىر بەش-ئالتە ئادەم قېچىپ كەلدى. 74-يىلغا كەلگەن ۋاقتىمدا، 74-يىلغا قېچىپ كەلگەن ۋاقتىمدا، ئۇ تۈرمىدىن كەلگەن ئادەملەر بىلەن، بىز ئەمدى خىتايغا قارشى ھەرىكەت قىلماقچى ئەمدى. ھەممىمىز تۈرمىدىن قېچىپ كەلگەن ئادەملەر بىلەن خىتايغا قارشى ھەرىكەت قىلماقچى. شۇ ھەرىكەتنى قىلىمىز دېگۈچىلىك بولغان ئارىلىقتا خائىن جاسۇسلارنىڭكى پاش قىلىپ قويۇشى بىلەن ئۇ ئىش دەرھال پاش بولۇپ قېلىپ، بىز ئەمدى 74-يىلنىڭ ئاخىرى، 75-يىلنىڭ بېشىدا مەن تۈرمىگە قولغا چۈشۈپ قالدىم. دېمەك، ئەمدى ئۇ تۈرمىدىن قېچىپ كەلگەنلەر بار، بەشەيلەن تۈرمىدىن قېچىپ كەپتىكەن. بىر بەشەيلەن، ئالتەيلەن بۇ جەمئىيەتتىكى ئادەملەر، مۇشۇنداق بولۇپ، بىر 10-15 ئادەم تۈرمىگە چۈشتۇق. ئەمدى بىرەر 200دەك ئادەم يىغىۋېلىشقا چۈشتى ئەمدى. ئۇ شۇ جەرياندا بۇ 74-يىلنىڭ ئاخىرى، 75-يىلنىڭ بېشىدىكى گەپ بۇ. بۇ ناھايىتى داغدۇغا بىلەن، ئەنە بۇ مېنىڭ ئۇ زاماندا مەن شۇ تازا 25 ياشقا توشقان، تازا يىگىتلىكىم تازا شۇ ئۇرغۇغان ۋاقتىدا ئەمدى سازايى قىلدۇردى بىر. بىر نەچچە كۈن سازايى قىلدۇردى بىزنى. شۇ تۈرمىدىكى باشقىلارمۇ بار، ئەنە قاتاردا مەنمۇ بار. مۇشۇنداق بولۇپ، ئۇ يەردە مېنىڭ توپ بىلەن ھېچقانداق ئىش قىلماي تۇرۇپلا، قۇرۇقلا قۇرۇق نامىم چىقىپ قالدى ئۇ يەردە. ئۇ سازايى قىلدۇرۇپ يۈرگەندىكىن، ئانداق قىلماقچى ئىكەن، مۇنداق قىلماقچى ئىكەن دەيدۇ خەقلەر. ئۇ خىتايمۇ بىزگە بىر تۆھمەتنى چاپلايدۇ ياكى بولمىسا ئانداق قىلماقچى ئىدى، مۇنداق قىلماقچى ئىدى دەيدۇ ئەمدى. دېگەن بىلەنلا، ئۇ قاراپ تۇرۇپلا، ئۇ ۋاقىتتا بىر ئىش قىلماي تۇرۇپ، نامىغا ئېرىشىپ قالدىم ئۇ يەردە. مانا بۇ ئارىلىقتا ئەمدى بۇ ئىشلارمۇ ئۆتۈپ كەتتى ئەمدى. تۈرمىگە كېتىدىغانلارنى تۈرمىگە كەتتى. ئەمدى مېنى ئەمدى بىر 5 ئايدىن كېيىن تۈرمىدىن قويۇپ بەردى. مەن ئۇ ئىشلاردىكى مېنىڭ خاراكتېرىم بۇ ھېلىقى قىلغان ئىشلارنى قىلمىدىم دەپ تۇرۇۋالىدىغان بىر كىچىكىمدىن تارتىپ بىر خىل بىر نېمە بار مەندە. مەن ئۇ ئىشلارنى، مەن بۇ خىلدىكى ئىشلارنىڭ خەۋىرىم يوق. بۇ يەردە بۇ دېگەن بولسا، بۇ چېقىپ قويغان جاسۇسلار بولغان بولسا، خىيالىي چېقىپ قويۇپتۇ دەپ، مۇنداق ئويلاشتا، ئۇ كىمنىڭ چېقىپ قويغانلىقىنى بىلدۇق ئۇ يەردە. ئۇ چېقىپ قويغان نېمە بىلەن مەن بىر يەردە بولغان ئەمەس ئۆزۈم. دېمەك، باشقىلاردىن ئاڭلاپ چېقىپ قويغانكەن، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئىشلار ئېنىقلىنىپ، مەن ئەمدى ئۇ، مېنىڭ ئۆزۈمنىڭ سەپداشلىرىم مېنى چېتىۋالمىدى ئۇ ئىشقا. خائىن جاسۇسلارنىڭ چېقىپ قويۇشى بىلەن بولغان ئىش بولغاچقا، ئۇ سەپداشلىرىمنىڭ تۈرمىدىن قاچقانلىرىنى تۈرمىگە ئېلىپ كەتتى. يەنە جازالايدىغانلىرىنى جازالىدى، مەسىلەن، يەنى بىزنىڭ جەمئىيەتتىكىنى جازالايدىغانلىرىنى جازالاپ، خىتاي تۇتۇپ كەتتى. مەن ئەمدى خائىننىڭ چېقىپ قويۇشى بىلەن بولغاندىكىن، مېنىڭ ئۆزۈمنىڭ سەپداشلىرىم چېقىپ قويمىغان، ئىقرار قىلمىغاندىكىن مېنى، مەن ئۇلارنى ئىقرار قىلمىغاندىكىن، مەن ئۇ يەردە ساقلىنىپ قالدىم. مەن 5 ئايدىن كېيىن مەن تۈرمىدىن چىقتىم. مەن تۈرمىدىكى ئەڭ 12لىك دەيدىغان بىر شۇ خىتايچە خېخور دەمدىكەن، خىتايچە خېخور دېگەندەك قىلدى. مەن خىتايچە گەپنىمۇ بىلەلمىدىم، قوشامنىڭ يوقلۇقىدىن. كېيىنكى ئەھۋالدا مەن 5 يىل خىتاينىڭ ئىچىدە قېچىپ يۈردۈم. شۇ تەممادى سىنكو جۇلولو دېگەن گەپتىن باشقا گەپنى ئۆگىنەلمىدىم مەن خىتاينىڭ نېمىسىدىن. شۇنىڭ بىلەن ئۇ 75-يىللىق ئەھۋال ئۇنداق تۈگىدى ئەمدى. تۈگىگەندىن كېيىن مېنىڭ ئەمدى قەلبىمدە شۇ بىر خىتايدىن قۇتۇلۇش، مۇشۇ خەلقىمىزگە بىر جان پىدا قىلىش مېنىڭ ئىچىمدىن بار ئىش بولغانلىقى ئۈچۈن، مەن داۋاملىق شۇ بىر ھەرىكەتلەرنى قىلىش ئىش بىلەن بولدۇق. ئۇنىڭدىن كېيىن 76-يىلغا كەلگەن ۋاقىتتا بىزنىڭ سۇتۇق بۇغراخان دەيدىغان بىزنىڭكى پادىشاھىمىز بار. ئەمدى ئۇنى پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقى بىلىدۇ. بۇ پادىشاھنىڭ شۇ زاماندىكى ھەربىي قوماندانى، بىرىنچى ھەربىي قوماندانى بۇغرىغوجام، بۇغرىغوجام دەيدىغان مازارلىق بار. شۇ ھازىرقى شۇ بۇغرىغوجام مازارلىقىنىڭ ئورنى بىلەن سۇتۇق بۇغراخاننىڭ قەبرىسى بار مازارلىقنىڭ ئوتتۇرىسىدا بىزنىڭ ئۆيىمىز شۇ يەرگە جايلاشقان. شۇ ئاتۇش شەھىرىنىڭكى، ھازىر ئىچىگە كىرىپ كەتتى. ئۇ زامانلاردا ئاتۇش شەھىرىنىڭ گىرۋىكى دەيتتى بىزنىڭ. شەھەرنىڭ گىرۋىكىدىلا بىزنىڭ ئۆي. دېمەك، بۇ بۇغرىغوجامنى خىتايلار ئۇ يەردە، بۇ ئۇنىڭ تارىخىنى بىلگەچكە، بۇغرىغوجام دېگەن تارىختا خىتايلارغا قارشى ياكى دۈشمەنلەرگە قارشى چوڭ غەيرەت، شاجائەت كۆرسەتكەن بىر قوماندان، شۇ بىر ئىمپېرىيەنىڭكى ھەربىي قوماندانى بولغانلىقى ئۈچۈن، ئۇنى تونۇپ يېتىپ، خىتايلار ئۇنى بۇزىمەن دەپ نېمە قىلدى. خەلقىمىز بۇ يەردە مېنىڭ ياتقان ئاتا-ئانام بار. ئەجدادىمىز مۇشۇ يەردە ياتقان ئۆلۈك بار بۇ يەردە دەپ، ئۇنى خەلقىمىز قوغدىدى، يۇرت خەلقىمىز ئۇنى قوغدىدى. بىر ئىككى يىل ئەمدى 76، 78، 76، 77-يىللىرى شۇ مازار توغرۇلۇق كۈرەش قىلدۇق بىز، خەلقىمىز ۋە يۇرتىمىز. ئۇنىڭدىن كېيىن ساقچىلار كىرىدۇ، ئەسكەرلەر كىرىدۇ، ئۇلار بىلەن تاش ئېتىشىمىز. مانا مۇشۇنداق ئىشلار بولۇپ، ئاياغ خۇلاسىسى ئەمدى ئۇ مازارلىقنى ئېلىپ كەتتى خىتاي. ھەر خىل ھىيلە-مىكىر بىلەن، بېسىم بىلەن ئېلىپ كېتىپ، تۇردى داۋۇت، مەمەت قارى دېگەن ئادەملەرنى قولغا ئالدى ئەمدى ئۇ مازارنى، مازارغا قارشىلىق كۆرسىتىۋاتقان ئادەملەردىن. شۇنداق قىلىش ئارقىلىق ئۇ مازارنىمۇ ئېلىپ كەتتى ئەمدى. بۇنداق بىر قارشىلىقلار بولغاننىڭ تۆپىسىگە 80-يىلغا كەلگەن ۋاقتىمىزدا ئەمدى 80-يىلغا كەلگەن ۋاقتىمىزدا ئەمدى بۇ ھەربىي ئاشادىكى 11-تەن دەيدىغان بىر خىتاينىڭ ھەربىي ئۇۋىسى بار ئۇ يەردە. بۇ يەردە بىزنىڭ يۇرتنىڭ بالىلىرى ئەمدى كىچىك-كىچىك بالىلار، شۇ چوڭى شۇ 12 ياش، قالغانلىرى 7-8 ياش بالىلار تامغا چىقىپ، تامدا كىنو كۆرۈپتۇ. ھەربىينىڭكى، ھەربىي خانىدا، ھەربىي رايوندا كىنو قويۇپتۇ. ئۆزىنىڭ تېمىدا، ئۆزىنىڭ ئۆگزىلىرىدە ئەمدى. ئۇلار نېمە كۆرۈپتۇ؟ خىتاينىڭكى ھەربىي رايوندا قويۇلۇۋاتقان كىنونى كۆرۈپتۇ ئەمدى. 80-يىللىق گەپ بۇ ئەمدى. ئۇنىڭدىكى ئاشۇ ئۆزىنىڭ ئۆگزىسىگە چىقىۋالغان بالىلارنى ئۇرۇپ ئاشۇ يەردە كىچىك بالىلارنى. ئۇنىڭدا چوڭراق بىرسى بار ئىكەن، كىچىك بالىلارنى ئۇرۇۋاتقان ۋاقتىدا، «ۋاي، سەن نېمە دەپ ئۇرىسەن، بىزنىڭ ئۆيىمىزدە تۇغۇن قويمامسەن سەن؟» دېسە، ئۇنى سۆرەپ چىقىپ، ھەربىي رايونغا ئەكىرىپ كېتىپ، شۇ 13 ياشلىق بالا ئىكەن، ئۇ ئۇرۇپ، ئەمدى ئۆلدى دەپ تاشلىۋېتىپتۇ ئۇنى چىقىپ. ئۇرۇپ، ئۇرۇپ، ھوشىدىن كېتىپتۇ ئۇ. ئۆلدى دەپ تاشلىۋېتىپتۇ. ئۇنىڭدىن كېيىن تاشلىۋەتكەن ۋاقىتتا، ئۇ يەردە كىچىك بالىلار چوڭلارغا خەۋەر بېرىپ، ئەمدى قارىسا، ئۇ يەردە شۇ كوچىدا ياتقان، ئەمدى شۇ ئۆلۈكنىڭ ھېسابىدا يېتىپتۇ، ئەمدى كۆتۈرۈپ دوختۇرخانىغا ئاپىرىپتۇ، 13 ياشلىق ئابدۇللەي دەيدىغان بالىنى. ئانا ئابدۇللەي دەيدىغان بالىنى دوختۇرخانىغا ئاپىرىپ، ئۇ كۈنى دوختۇرخانىدا كېچىچە ھوشىغا كېلىپ، ئەمدى قىپتۇ. ئەتىسى ئەمدى بىز شۇ 80-يىلى 6-ئاينىڭ 25-كۈنى بولغان گەپ ئىكەن ئۇ. 6-ئاينىڭ 26-كۈنى بىز نامايىش قىلدۇق خىتايغا قارشى ئەمدى. ئۇ بىزنىڭ نامايىشىمىز 5 كۈن داۋاملاشتى. بەشىنچى كۈنى ئەمدى باستۇرۇش بولدى. ئەمدى باستۇرۇشتا جىق ئادەملىرىمىز تۇتتى. مەن قېچىپ كەتتىم ئەمدى. مەن قېچىپ كەتتىم. ئۇنى، ئۇ نامايىش توغرۇلۇق ئەمدى، تۇردى داۋۇت، توختى داۋۇت، شۇنداقلا مەمەت قارى، يەنە بىر ئىككىسى ئېسىمدە قالمىدى، بەشەيلەننى قولغا ئالدى ئەمدى. ئاياغ خۇلاسىسى ئۈچەيلەننى كېسىم قىلىپ، كېيىنكى ئەھۋالدا، قالغان مەن ئەمما گۇمانلىق ئۇ ئىشتا. گۇمانلىق بولغان بىلەن مەن قېچىۋالدىم. مېنى تۇتىمىز دېگۈلۈك، مەن ئۆزۈم شۇ يا ئۆيدە ياتمايمەن، يا سىرتقا كېتىپ قالىمەن. مۇشۇنداق بولۇپ، بىر يىل قاچىلىق مەن شۇنداق بىر ئەھۋالدا ئۆتتۈم ئەمدى كۈنلىرىم. كېيىنكى ئەھۋالدا بىزنىڭ يەنە باشقا بىر گۇرۇپپىلار، خىتايغا قارشى ھەرىكەت بىلەن شۇغۇللىنىدىغان بىر گۇرۇپپىلاردىنمۇ خەۋىرىم بار مېنىڭ. ئۇنداق بىر بالىلار ئەمدى نېمە بولۇپ قېلىپ، ئۇنداق خىتايغا قارشى بىر ھەرىكەت قىلىدىغان بىر بالىلار ئەمدى پاچ بولۇپ قېلىپتۇ، بۇ ئۇنداق ھەم ئۇنداق ئۆزىنىڭ تەجرىبىسىزلىكىدىن پاچ بولۇپ قېلىپتۇلا. ئۇ پاچ بولۇپ قېلىپ، ئۇ پاچ بولۇپ قالغان بالىلارنىڭ ئىچىدە ئەمدى مېنى ئىقرار قىلىپ قالدىلار. مېنىڭكى بەزەن ئىشلىرىمنى ئىقرار قىلىپ قالدى، پاچ بولۇپ قالغان. مەسىلەن، ئۇ يەردە تالىپ دەيدىغان بىر بالا بارتى، مەمتىلى دەيدىغان بىر بالا بارتى، يەنە تۇرغۇن دەيدىغان ئۈچ بالا بىر ھەرىكەتتە سېزىلىپ قېلىپ، بۇلار بۇ سېزىلىپ قېلىش جەريانىدا خىتاينىڭ سوراق سوئاللىرىدا مېنىڭكى ئىسمىمنى ئوتتۇرىغا چىقىرىپ قويۇپتۇ ئۇلارنىڭكى. مېنىڭ ئىسمىم ئوتتۇرىغا چىقىپ قېلىپ، ئەمدى ماڭا ئەمدى بۇ ئىشنى، ئۇلاردىن چوڭ مەن ئەمدى، ئۇلار كىچىك بالىلار، مەن ئۇ زاماندا، مەن 31 ياش، ئۇلار شۇ 20 ياشلىق، 20 ياشلاردىكى بالىلار ئەمدى. مەن ئۇلاردىن 10 ياش چوڭراق. ماڭا چېتىلغاندىكىن ئاندىن ئۇ بالىلار ئەمدى قوراللىق بىر ھەرىكەت قىلىمىز دەيدىغان بالىلار بولغاندىكىن، ئۆزىگە لايىق ئۇلارنىڭمۇ سايمانلىرى بىلەن قولغا چۈشۈپ قېپتىكەن. بۇنىڭ بېشىدا بۇ سالام بار، ئابدۇسالام باركەن دەيدىغان بىلەن، ماڭا ئاندىن ئا بالا تۇتۇپ قالغاندىكىن ماڭا تۇتۇش بۇيرۇقى چۈشەيدۇ ئەمدى. مەن ئۇ خىتاي تۇتۇش بۇيرۇقى چۈشەرگەن ۋاقىتتا بۇرۇنراق مەن ئۆزۈمنى چەتكە ئېلىپ، قېچىپ يۈرگەن بىر ئىش بولغانلىقىم ئۈچۈن، ھېلىقى مېنىڭ نامايىش توغرۇلۇق مەن ئۆزۈمنى بىر مۇنداق بىر يوشۇرۇنۇۋالغان ئىش بار بولغانلىقى ئۈچۈن، مېنىڭ تۇتۇش بۇيرۇقى چۈشەرگەن ۋاقتىمۇ مەن ئۆزۈم يوشۇرۇنغانلىق ھالەتتىكى ھالەتكە بۇ خىتاي تۇتۇش بۇيرۇقى چۈشەردى بۇ يەردە. ئەتراپتىن ئىشلىرى پاچ بولۇپ قالدى دېگەن بىلەن. مەن شۇ پېتى ئاندىن شۇ ئاساسەن مەن 80-يىل 6-ئاينىڭ 26-كۈنى پارتلىغان نامايىشتىن كېيىنلا مەن يوشۇرۇن ھالەتكە ئۆتتۈم ئۆزۈم. ئانىڭ 81-يىلى، ئۇنىڭدىن بىر يىل كېيىن، ماڭا 81-يىل بولغان ۋاقىت تۇتۇش بۇيرۇقى چۈشەردى. تۇتۇش بۇيرۇقى چۈشەرگەن ۋاقتىمدا كۇلىدا ئىدىم مەن. خىتاي شەھىرىدە ئىدىم. ئۇ زاماندا مېنىڭ خىتاي شەھىرىدە ئاز تولا بىر تىجارىتىم بولىدىغان. يەنى قاراڭغۇ بازارچى دەيتتى. مەن ئۇ شۇ كىچىكلىكىمدە مەن قاراڭغۇ بازارچى دەيدىغان بىر تىجارەتنى قىلاتتىم ئۆزۈم. مەن شۇ كۇلىدا شۇ قاراڭغۇ بازارچىلىق دەيدىغان تىجارەتنىڭكى داۋامى بىلەن ئۇنىڭدىن كېيىن ئۇ 81-يىللاردىن كېيىن خىتاي سەل بازارنى قويۇۋەتكەن بىر ئىشلارنى قىلدى. شۇنىڭ بىلەن مەن ئۆزۈم شۇ تىجارەت بىلەن جېنىمنى بېقىپ يۈردۈم ئۇ يەردە. لېكىن جېنىمنى بېقىپ يۈرگىنىم بىلەن، ئۇ كۇلىدا خىتايغا قارشى ھەرىكەت قىلىشىم مۇمكىن ئەمەس ئۇ يەردە. شۇنداق بولسىمۇ مېنىڭ ھەممە خىتاي، ھەممە ياتاقلىقى مېنىڭ رەسىمىمنى تارقىتىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن مەن ياتاقلاردا ياتالمايدىغان ئەمدى. ھېچقانداق مەن ئۇ يەردە كۇلىدا بىر قىمشىپ ئىش ھەرىكەت قىلالايدىغان ھالەت يوقالدى مەندە ئەمدى. مەن شۇنداق بولاپ، 81-يىلدىن 85-يىلغىچە شۇنداق بولسىمۇ خىتاينىڭكى ھەممە شەھەرلىرىدە ئۇ يەردىمۇ كۆپ، بۇ يەردىمۇ كۆپ. بەزى ۋاقىتلاردا ئىسمىمنى بۇ شەھەرگە بارسام باشقا ئىسىم، يەنە بىر شەھەرگە بارسام باشقا ئىسىملار بىلەن، باشقا بىر ساختا تونۇشتۇرۇشلار بىلەن دېگەندەك. شۇنداق 3-4 يىل ئۇنداق جېنىمنى باقتىم ئۇ يەردە. ئۇ يەردىن تۇرالمايدىغان بولغاندىن كېيىن ئەمدى ۋەتەنگە يېنىپ چىقتىم ئەمدى. مەن 85-يىلى ۋەتەنگە يېنىپ چىقىپ، شۇ ۋەتەننىڭ ھەممە يېرىدە يۈردۈم ئەمدى. ئۆزۈم شۇ ئىسمىمنى ئۆزگەرتىپ يۈردۈم. ئىسمىمنى ئۆزگەرتىپ يۈرۈپ، ئۇ يەرنى يۈرۈپ، بۇ يەرنى يۈرۈپ، مۇشۇنداق قىلدىم. خۇلاسە بىر 90-يىلغا كەلگەن ۋاقتىمدا مەن بۇ يەردە بىر قېچىپ يۈرۈپ، قېچىپ يۈرۈپ، مېنىڭ ئەسلىدە ئايالىم، بالا-چاقام بار مېنىڭ ئەسلىدە. مەن 70-يىلى ئۆيلەنگەنمەن. 70-يىلى ئۆيلىنىپ، مېنىڭ بىر ئۈچ بالام بار، ئۈچ پەرزەنتىم بار. مەن 81-يىلى قاچقان ۋاقتىمدا ئۈچ پەرزەنتىم بار ئىدى. شۇ بالىلىرىمنىڭ چوڭى 9 ياش، كىچىكى 4 ياشتا پەرزەنتلىرىم قالغان. مەن شۇ پېتى پەرزەنتلىرىمنى كۆرەلمىدىم ھازىرغىچە. ھازىر مەن 81-يىلى قاچقان بولسام، ئەمدى ھېسابتا ھازىرقى ئەھۋالدا 33 يىلدىن ئاشتى ھازىر مېنىڭكى ئۆيۈمدىن قاچقانغا-دە ئەمدى. ئۇ پەرزەنتلىرىمنى شۇ پېتى كۆرەلمەي قالدىم. مەن ئاللانىڭ ئىرادىسى شۇنداقمىكىن دەيمەن. مەن 90-يىلغا كەلگەن ۋاقتىمدا مەن ھازىرقى ئايالىم بار ئىدى. كاناداغا بىرگە كەلگەن بىر ئايالىم بار. بۇ ئايال بىلەن بىر تونۇشۇپ، مەن ئۇنىڭ توي قىلىپ قالدۇق 90-يىلغا كەلگەن ۋاقىتتا. شۇنداق بىر تار شارائىتتا ئەمدى ئاللا تائالا بىزگە بىر ئوغۇل، بىر قىز بولاپ، ئىككى پەرزەنتىم بار. ئوغلۇم ھازىر 22 ياشقا كىردى، قىزىم 20 ياشتا. بۇلار كانادادا ئۇنىۋېرسىتېتتا ئوقۇۋاتىدۇ. مۇشۇنداق بولدى ئەمدى. مەن ئۇ شۇ 81-يىلدىن 95-يىلنىڭ ئاخىرىسىغا بولغان ئارىلىقتا ۋەتەندە مۆكۈپ يۈرۈش شۇ ئىشلار بىلەن بولدۇم. شۇ ئارىلىق 90-يىلى بۇ ئايالىم بىلەن تونۇشۇپ توي قىلغان ئىش بولدى. ئېنىڭدىن كېيىنكى ئەھۋالدا 95-يىلدا بۇ قازاقىستان ئارقىلىق ئوتتۇرا ئاسىياغا ئۆتتۈم. ئۇنىڭدىن كېيىن بۇ ئۆزبېكىستان، قىرغىزىستانلاردا تۇردۇم مەن. ئەمدى ئۇ يەردە 3 يىلدىن ئارتۇقراق تۇرۇپ، ئۇ يەردىمۇ تۇرۇشنىڭ مۇمكىنچىلىكى بولمىدى. ئەمدى ئۇ يەردە بىر بىزنىڭ ئۇيغۇرلار بار. ئۇيغۇرلار ئەمدى تونۇغاندىن كېيىن خىتاي ئۇ يەردە يۈرۈۋاتقانلىقىمنى ئۇقىدىغان ئىشكەن ئەمدى. ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردىمۇ تۇرۇشنىڭ تازا مۇمكىنچىلىكى بولماي، بولمىسا مېنى قىرغىزىستاندا مېنىڭ ئايالىمنىڭكى تۇغقانلىرى باركەن، ئاكىسى باركەن، ئاكىسىنىڭ بالىلىرى باركەن، ئەمدى مەن شۇلارنىڭ ئۆيىدە تۇردۇم ئەمدى ئاساسەن. شۇ مېنىڭ سالاھىيىتىمنى بىلمەيدىغان بىر ئادەملەر بۇ. مېنىڭ ئايالىممۇ سالاھىيىتىمنى بىلمەيدۇ. ئۇ تۇغقانلىرى تېخىمۇ سالاھىيىتىمنى بىلمەيدۇ ئەمدى. مەن ئۇنى، بۇلارنىمۇ باشقىلارغا كۆرسەتمىدىم. ئاساسەن قىرغىزىستاندا تۇردۇق بۇ. بۇ بىزنىڭ، مېنىڭ بۇ ھازىرقى ئايالىمنىڭكى تۇغقانلىرى قىرغىزىستاندا بولغانلىقى ئۈچۈن. مېنى باشقا بىر ئىسىم بىلەن تۇرىمەن ئۇنىڭ قېتىدا. مەن ئۆزۈم كەلسەم، ئەمدى تاشكەنتكە بارسامدا ياكى ئۇيغۇرلار بار يەرگە بارسام، ئۆزۈمنىڭ ئىسمى بىلەن، ئابدۇسالام بىلەن يۈرىمەن بۇ يەردە. مۇشۇنداق ئۆتۈپ، ئەمدى بۇ قىرغىز، ئۇ بىزنىڭ ئوتتۇرا ئاسىيادىكى ئەمدى خىتاي، شاڭخەي بىرلىكى دەيدىغان بىر نېمىنى تېپىپ، ئۇ ئوتتۇرا ئاسىيادىكى بىزنىڭ قېرىنداشلىرىمىزنى ئالداپ، ئۇلارغىمۇ يېلىمە كىرەڭنى ئىشلىتىپ، ئەمدى ئۇ بىزدەك ئادەملەرنى تۇتۇپ بېرىدىغانغا ئۇلارنى تەييار قىلدى ئۇ يەردە. بۇنداق شارائىتتا تۈركىيەگە يېنىپ كېلىشكە مەجبۇر بولدۇم مەن. تۈركىيەگە يېنىپ كېلىپ، تۈركىيەدە بىر 3 يىلدىن ئارتۇقراق تۈركىيەدە تۇرۇپ قالدىم. تۈركىيەدە تۇرۇپ قالدىم. مېنىڭ ئۆزۈمنىڭ ئەھۋالىم ئەمەلىي ئەھۋال بولغانلىقى ئۈچۈن مەن مۇنداق كۈنلۈك قالغان بىر ئادەم مەن. قېچىپ يۈرۈش، مۆكۈپ يۈرۈش ھەللەپ ئۆتەدۇ، خىتاي قوغلاپ يۈرىدۇ. مەن خىتايدىن قېچىپ يۈرىمەن دەپ، مەن بىرلەشمىش مىللەتلەر تەشكىلاتىغا مەن پۈتۈن ئەھۋالىمنى ئېيتتىم مەن ئەمدى. مۇشۇنداق بىلەن ئۇ ۋاقىتتا بىرلەشمىش مىللەتلەر تەشكىلاتى ئېنىقلاپ، ئەمدى مېنىڭ شۇنداق بىر ئادەم ئىكەنلىكىمنى، شۇ 81-يىلى خىتاينىڭ تۇتۇش بۇيرۇقى چۈشۈرگەنلىكىنى بۇ خەۋەر تېپىپتۇ، بۇ ئىشلارنى ئېنىقلاپ، ئاشۇنداق بىر ئادەم بار ئىكەن، سەن شۇ ئىكەنسەن. ھە، بىز سېنى بىز قوبۇل قىلدۇق، دەپ، ئۇنىڭدىن كېيىن بۇ 2001-يىلى مېنى بىرلەشمىش مىللەتلەر ئۆزىنىڭ پاناھىغا ئېلىپ، مېنى قوبۇل قىلدى تۈركىيەدە. ئۇنىڭدىن كېيىن ئاندىن بۇ ئارىلىقتا ئاندىن بۇ 2003-يىلغا كەلگەن ۋاقتىمدا كانادا قوبۇل قىلىپ، كانادا ئۆزى ئەپ كەلدى بىزنى بۇ نېمىگە. مېنىڭ شۇ زاماندا مېنىڭ ئارىلىقتا شۇ تار شارائىتتىكى قېچىپ يۈرۈش، مۆكۈپ يۈرۈش جەريانىدىكى بالىلىرىم بىلەن بىرلىكتە كەلدىم مەن بۇ يەرگە. بۇ گەپنىڭ ئەينىنى مەن بىرلەشمىشكە مەن شۇنداق دەپ مەلۇمات بەرگەنتىم. كانادامۇ شۇ ئەھۋالدىن قېنىق خەۋەر تېپىپتۇ. شۇ يوسۇندا بىز ئەمدى بىرلەشمىشلەرنىڭكى مۇلتىجى بولۇپ، بىرلەشمىش مىللەتلەر تەشكىلاتىنىڭكى پاناھىغا ئۆتۈپ، بىز ئەمدى بۇ كاناداغا كەلدۇق. كانادا ناھايىتى بىزگە ياخشى مۇئامىلە قىلىۋاتىدۇ. كاناداغا ئۆزىمىزمۇ كۆنۈپ قالدۇق. بۇ بىر ياخشى مەملىكەتكەن. ئۇنىڭ ئۈستىگە بۇ ھاۋاسىمۇ يېقىقلىق بىزگە، ھاۋاسى بىر پاكىز ھاۋا ئىكەن. بىزدەك ئاتوم بىلەن بىزنى بۇلغانغان ھاۋا بولمىغاندىكىن، مەملىكىتىمىز ئاتوم بىلەن بۇلغىنىپ، پۈتۈنلەي خەلقىمىز كېسەل، ياڭزىمۇ ياڭزى داۋاسى يوق كېسەللەرگە يولۇقۇۋاتقان بىر شارائىتتا بىزنى ئاللا تائالا مۇنداق بىر يەرگە ئېۋەتىپ، بۇ ھاۋاسى ياخشى، ھاۋاسى بۇلغانمىغان بىر يەردە سالامەتلىكىمىز ناھايىتى ياخشى ئۆتۈۋاتىدۇ. مەن ھازىر ئۆزۈم 65 ياشقا كىرگەن ئادەم، ھازىر يېشىم چوڭ. شۇنداق بولسىمۇ، ھەر ھالدا سالامەتلىكىمنى ئاللا قىلىپ ياخشى قىلىپ كېتىپ بارىمەن. پەرزەنتلىرىم بىلەن خېلى خاتىرجەممىز بۇ يەردە. ئاشۇ ۋەتەننىڭ ئەھۋالىنى ئويلىساق، ئەمدى ۋەتەن خىتاي پۈتۈن مەملىكىتىمىزگە، خەلقىمىزنى قىرغىن قىلىۋاتىدۇ. مەملىكىتىمىزنى ئەمدى ئاشۇنداق ئاتوملار بىلەن ئاشۇ ھاۋاسىنى بۇلغاپ، خەلقىمىزنى زەھەرلەپ ئۆلتۈرۈۋاتىدۇ، قىرغىن قىلىپ ئۆلتۈرۈۋاتىدۇ. خىتاينىڭ ئەمدى ياڭزىمۇ ياڭزى ھازىرقى سان-ساناقسىز ھىيلە-مىكرى بىلەن سان-ساناقسىز بىر ئۆلتۈرىدىغان چارىلىرى بار ئىكەن، خىتاينىڭ ھەممىنى ئىجرا قىلىۋاتىدۇ ھازىر. شۇ ئاچچىق يۇتۇپ ئولتۇردۇق، بۇ يەردە ھاۋاسى ياققان، كۆڭلىمىزدەك مەملىكەت بولسىمۇ، شۇ ئاچچىق يۇتۇپ، ئەمدى شۇ خاپىلىقتا ئولتۇرۇۋاتىدۇق، ئۇنىڭدىن باشقا. شۇ ۋەتەننىڭ دەردىدىن باشقا دەردىمىز يوق ھازىر بىزنىڭ. سىزنىڭ مۇنداق قىلىپ ئېيتقاندا، 33 يىل بوپتۇ ھازىر سىز ئۆزىڭىزنىڭ تۇغۇلغان يۇرتىدىن ئايرىلغىلى. سېغىنىش بولمىدىمۇ؟ مەسىلەن، مەيەنىڭ پاسپورتىنى ئەپ بولدىڭىز ھازىر. بىر بېرىش دېگەن ئىدىيە كاللىڭىزغا كەلمىدىمۇ؟ ياكى خىتاي مېنى يەنە بارسام بىر نەرسە قىلىدۇ دەيدىغان، ياكى بولمىسا، ياق، مەن ئۆزۈمنىڭ دۆلىتى قۇرۇلغاندا بارىمەن دەمسىز؟ نېمە مەقسەتتە بېرىشنى ئويلاپ باقمىدىڭىز؟ بېرىشنى ئويلاش دېگەن، ئەنە بۇ داۋاملىق سېغىنىمىز. ۋەتەن دېگەننىڭكى توپىسى دېگەنگە يۇمىلاقلاپ قىلىش دېگەننى ئومۇمىي ئادەم، ھەر قانداق تۆۋەن دەرىجىلىك ئادەملەرمۇ بىر ئارزۇ قىلىدىغان ئىشكەن ئەمدى ئۇ. مەن ئۈچۈن ئۇ ۋەتەن بەك مۇھىم. ۋەتەننى چىدىغۇسىز سېغىنغۇلۇق. ھەتتا، دېمەك، يۈسۈپ ئەلەيھىسسالامدىن بىر گەپ بار. شۇ ئۆز يۇرتىنىڭكى، شۇ ياقا يۇرتنىڭ پادىشاھلىقىدىن ئۆز يۇرتىنىڭ گادايلىقى ياخشى ئىكەن دېگەن گەپلەر بار. بىزنىڭ ئېتىقادىمىزدىكىمۇ گەپ بۇ ئەمدى. بۇ شۇنداق چىدىغۇسىز سېغىنىدىغان ئىشكەن. ئۇنىڭ ئۈستىگە ۋەتەن بار، بۇ يەردە تۇغقانلار بار، دوستلار بار، قولۇم-قوشنىلار بار. شۇ جەرياندا ئاتا-ئانىمىزدىن ئايرىلدۇق. ئەمدى شۇ ئاتا-ئانىمىز قېلىپ قېلىپ، شۇ ئاتا-ئانىمىز شۇ قاقشاش بىلەنلا دۇنيادىن كېتىپ قالدى. ھېچ بولمىغاندا ئاتا-ئانىنىڭ قەبرىسىمۇ كۆز ئالدىغا كېلىۋالىدىكەن ئىنساننىڭكى. لېكىن شۇنداقتىمۇ خىتاي ئەمدى بۇ ۋەھشىي خىتاي بولغاندىكىن، بۇ خىتاي دېگەن ئەمدى نېمىنى قىلمايدۇ ئەمدى؟ ھەر قانداق ۋەھشىيلىكنى قىلىدۇ. ئۇنىڭ ۋەھشىيلىكىنى بىلىپ تۇرۇپ، مەن ۋەتەنگە شۇ ھازىرچە باردىم، مەن چىدىيالمىدىم دېسەك، ئۇ ئەقىلانە ئىش ئەمەس بولغانلىقى ئۈچۈن ئەمدى ئۇ. ئەمدى بىر خىتايغا ئاللا بىر بالا بەرسە، ئەمدى شۇ خىتايدىن بىر قۇتۇلساق، ئاندىن بارامىز. ئى ئاللا، شۇ خىتايغا بىر بالانى بەر، شۇنىڭدىن بىر قۇتۇلايلى بىز. بىزمۇ ۋەتىنىمىزگە بېرىپ، شۇ ۋەتەن خەلقىمىزگە بىر خىزمەت قىلايلى دەيدىغان خۇلاسە گەپتىن باشقا ھازىر بىر گەپ سىزگە قىلىپ بېرەلمەيمەن ئەمدى. ۋەتەننى شۇنداق سېغىندىم. خەلقىمنى شۇنداق سېغىندىم. يۇرتۇمنى شۇنداقلا، قولۇم-قوشنىلىرىمنى، دوستلىرىمنى شۇنداق سېغىندىم. پۈتۈن يۇرتۇمغا، پۈتۈن خەلقىمگە، دوستلىرىمغا سالام بۇ يەردىن. لېكىن بۇ ھازىرقى ئەھۋالدا مەن باراي دېسەم، ئەمدى خىتاينىڭ ئەھۋالىنى ئومۇمىي خەلق بىلىدۇ ھازىر. ئۇ خىتاينىڭ ئۇ ئەھۋالىنى مەن بارىمەن دېسەم، ئۇ ئەقىلانە ئىش بولمىغانلىقى ئۈچۈن، شۇ، ئەي ئاللا، بىزنى شۇ خىتايدىن بىر قۇتقاز، ئاندىن كېيىن ۋەتىنىمىزگە بېرىپ، شۇ ۋەتىنىمىزنى گۈللەندۈرەيلى دەيدىغان ئارزۇدىن باشقا ئارزۇ يوق مەندە ھازىر. رەھمەت. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، شۇنىڭ بىلەن بۈگۈنكى ھايات شاھىتلار سۆھبەت پروگراممىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى. خەير خوش، كېلەر قېتىملىق سانىمىزدا كۆرۈشەيلى.